تو مرشد علی بھی اساں جے متھے جو تاج آ، مرشد حسین بھی اساں جے اکھیں جو نور آ، مرشد حسین بھی اساں جے اکھیں جو نور آ، اما فاطمہ بھی اساں جے اکھیں جو نور سرور آ، مرشد علی جے محبت کا سلام، مرشد حسین کریمین جے محبت کا سلام، اما فاطمہ جے محبت کا سلام، اساں جو ایمان پورو کرے مجھے عقیدو مجھے جماعت جو عقیدو مرشد علی جو انکاری لعنتی جہنمی، حسین کریمین جو انکاری لعنتی جہنمی، اما فاطمہ جو انکاری لعنتی جہنمی، پما کے چانے مرشد ابو بکر جو انکاری بھی لعنتی جہنمی، مرشد عمر جو انکاری بھی لعنتی جہنمی، مرشد عثمان جو انکاری بھی لعنتی جہنمی، موجی ماں اما عائشہ صدیقہ جو انکاری بھی لعنتی